السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے میرے دوستیں اور عزیزیں کوں، بھراویں کوں خورشید لشاری دا سلام پہنچے۔ کافی عزیزیں دوستیں دی فرمائش ہے، خورشید بھرا کوئی ٻکریاں ݙکھا ساکوں ڳبھݨیاں، جیڑھیاں 3 توں 3.5، 3 مہینے دیاں ڳبھݨیاں ہوون تے پہلے وارے ہوون۔ اڄ میݙے کولوں ݙو ٻکریاں پہلے پہلے وارے اور منہ چھ، یعنی چھڳیاں، 3 توں 3.5 مہینے دیاں ڳبھݨیاں، اے تہاݙے سامݨے۔ اور حوانے وی ݙکھیساں اور قیمت وی اڄ ݙسیساں۔ کافی دوستاں دی فرمائش ہوندی ہے، خورشید بھرا قیمت نہ ݙسیندا، قیمت ݙسائی کر۔ قیمت وی اڄ ݙسیساں جو ہاں تے ہتھ رکھ گھنو، ول تہاݙا ہاں نہ کمبے۔ اچھی چیز دے اچھے پیسے اور نقل چیز دے نقل پیسے۔ اصل چیز خرید کرنا اور اصل ݙکھینا، جو چیز ݙکھینا، اوہا ݙینا۔ وٹھو سئیں، ݙوئی وٹھی ڳن۔ اے پہلے نمبر آلے، اوکوں وٹھی سئیں۔ پہلے نمبر تے سئیں، اے پٹھ آندی پئی ہے۔ اڄ اصل تے نقل دی پچھاݨ وی کرویساں تے ڳبھݨ نہ ڳبھݨ دا وی ݙسیساں، بھلی ڳبھݨ کیویں ہوندی ہے، اوندی کیا نشانی ہوندی ہے، کیا خاصیت ہوندی ہے۔ جل ݙسیں۔ اے ݙیکھو سئیں، سب توں پہلے جیڑھی ٻکری ہوسے وے نا سئیں، اوندی جان یعنی ہک قسم دی ملائم کھلی ہوئی ہوسی، یعنی سکی ہوئی جان نہ ہوسی۔ اور ہوندے بعد اے تھیلی یعنی نند تیار کریندی پئی ہوسی۔ اے ݙٹھے وے نا سئیں، اے ہݨ تھیلی نند یعنی اے تیار کریندی پئی ہے، اڳوں پچھوں ݙکھا گھناں۔ اے ݙیکھو سئیں، اے چیز سادہ کم، سادہ حساب، سادی ویڈیو سرائیکی دی۔ سردی ٻہوں ہے، کھنگ نزلہ ساکوں وی تھی ڳئے اور ٻکریاں کوں نہ تھیوے، اللہ کرے۔ اڳوں تے چھک سئیں، چھوڑے۔ اے پہلے نمبر تے سوہݨا سئیں، ݙوجھے آلی ݙکھیساں، اوݙے چھک ڄل سئیں۔ خاصیت ݙسیندا پیا اڄ تہاکوں، ہیں وجہ کنے جو بھرا کہیں رولے رپے چ نہ پون، کہیں کولوں اے سمجھ گھنو خالی ٻکری ہوندی ہے، تروڑ ٻکری ہوندی ہے، آہدن سئیں ڳبھݨ ہے۔ نہ، اڄ پچھاݨ کرویساں ڳبھݨ کیویں ہوندی ہے، کیڑھے حساب وچ ہوندی ہے، کیویں نہیں ہوندی۔ اے سئیں ݙوجھے تے اے ݙیکھو، ایندی جان وی ایویں ݙیکھ گھنو، اے ڳبھݨ دی نشانی اور حوانے دی نشانی اے۔ ٹھیک ہے نا سئیں؟ اے چیز اور ماشاءاللہ ایندا کن سئیں وٹھی ورلا۔ ایکوں اساں آہدے ہیں اصل گلابی۔ ایندی جھالر ݙیکھو، جیڑھے ایندے ٻچے تھیسن نا، جیڑھے اڄ کل جھالر آلے ٻچے وکدے پن، اینجھے ٻکریاں دن۔ تساں جیڑھا ٻکریاں گھندے کھڑو، او ہوٹلیں بیتلیں وچوں کراس ہن، اور گلابی تاں بݨ ڳئن، ہن بیتل دیاں کراس۔ نہ، اے جینوئن راجن پوری اصل جیڑھی اساں آہدے ہیں، راجن پوری بریڈ ٻکری گلابی اے ہوندی ہے۔ اوندی خاص نشانی کمل ݙیکھو، جو جیویں سہیوال دا ہک قسم دا وچھا ہوندے نا، سہیوال دے وچھے آلی کار اوندے کمل ہوسی اور لتاں ایویں ہوسن موٹیاں۔ چھک سئیں، چھوڑے، اڑے ہکل چھوڑ۔ اے سئیں، ٹردیاں پھردیاں، بھڄدیاں دھرکدیاں۔ بعد اچ میں ہک چیز آہدا رہنداں، کہیں عزیز دوست دا شکوہ شکایت میݙے اتے نہ رہے۔ بھڄدیاں دھرکدیاں ݙیکھ گھنو اور چردیاں پیندیاں ݙیکھ گھنو۔ اور اے ہے میݙا اصول، اے ہے میݙا کم۔ جیڑھے وقت سودا تھی ویندے، اللہ ڄاݨے، تہاݙا نصیب ڄاݨے، رزق ڄاݨے، اے ہن ساہدار۔ بعد اچ کجھ وی تھی سڳدے۔ جیلے ٹھپی بیانہ تھی ویندے نا کہیں دا، او چیز ہوندی ہوندی ہے۔ تو اللہ دے اتے آسرا کرے اور اللہ دے اتے بھروسہ کرے۔ کھٹواوݨ والا اللہ دی ذات ہے، نہ کھٹواوݨ والی وی اللہ دی ذات ہے۔ ہر بندے دا اپݨا نصیب، اپݨا مقدر ہوندا ہے۔ ہیں ٹائم گھا کھوا تے ݙکھیساں، بھڄا درکا تے ݙکھیساں، ٹور پھیر تے ݙکھیساں۔ ݙیکھو سئیں، سوہݨا سئیں، اے ماشاءاللہ، گھا دے پچھوں ایویں بھڄدیاں ودن جیویں کوئی مکڑی بھڄدی ہے۔ ٹور سئیں، ݙکھیندا ونڄ۔ اے ݙیکھو سئیں، ݙوہی ٻکریاں موجود اور دستیاب، بھڄدیاں ہوئیاں، ایں پھیریا۔ ٹائم میں کنے